باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت حسب وعدہ ایک بار پھر تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے اج میں موجود ہاں دریائے جہلم، اپنے چھترو اتھے موجود ہاں۔ ساڑے چھترو تو جڑا دریائے جہلم نا نالا گزرنا، میں اتھے موجود ہاں۔ تے باقی یہ ہے کہ اس نا پانی ہن اپر اچھنا شروع ہوئی پیا۔ پانی کافی سارا اپر آئی گیا۔ یہ مچھوے، جس طریقے نال تساں پہلے ویڈیو اس نے دسیا سی کہ نیکسٹ ساڑی جڑی ویڈیو سی انشاءاللہ، یہ جڑے مچھوے اس نے پانیاں چ آئے ہوئے ہوسن۔ تے اج تساں تکی سکنے ہو الحمدللہ انہاں نال پانی لگا وا، یہ پانیاں وچ آئی گئے۔ تے باقی یہ بڑے کسا پانی کافی سارا پھیلی گیا۔ تے ماشاءاللہ ہوا بھی ٹھنڈی ٹھنڈی چلنی پئی اتھے دریا پر۔ بڑا خوبصورت موسم۔ تساں تکنے ہو پے بالکل اس جگہ پر، او نیچے، اس ٹائے نے نیچے اس نے اتھے او نالا ہونا سی جتھوں اساں پانی پینے ساں۔ تے او نالا ہن ڈبی گیا تے پانی تساں تکی سکنے ہو، اس نے کافی سارا اپر آئی گیا ہن۔ تے لہذا ہن اے آ کہ اگر اتھے واسطے تساں پانی پینا پیسی، دریا نا پینا پیسی، نہیں تے کہ تساں کی اپنے واسطے گھروں پانی آننا پیسی۔ ماشاءاللہ جی، دریائے جہلم نیاں رونقاں تساں تکنے ہو پے۔ بڑا خوبصورت موسم ہے، ہوا ٹھنڈی ٹھنڈی چلنی پئی۔ تے اے جناب او کشتے بدھے وے اتھے، تے پانی نال لگی گیا۔ پانی تکو جی کس طریقے نال چلنا پیا، پانیاں نی آمدن ہے۔ تے پانی چلنا پیا ڈیم نا۔ جی ناظرین، تے ہن اساں جلے آں مین دریا وچ۔ اے تے اساں کسے وچ ساں، تے باقی ہن تکنے آں اگے مین دریا نی کیا کوئی صورت حال ہے۔ اے تساں جناب اے جڑا تکی سکنے ہو، اے بڑا دریا جڑا بگنا دریائے جہلم، جڑا اے سارے اتھوں چھترو تو گزرنا، ٹھیک ہے، اے اس نے، اے او دریا اتھوں جانا، ٹھیک ہے۔ تے پانی کافی سارا ہن اپر آئی گیا پہلے تو۔ تساں پتہ ہے کہ پانی بالکل ڈیڈ لیول پر گیا سی، تے اتھوں پانی اپر چڑھنا شروع ہویا۔ جڑا الحمدللہ ہن کافی زیادہ پانی جڑا ہے تے پھیلی گیا۔ تے باقی اے آ کہ پانی ہن گرم ہونا شروع ہوئی پیا۔ ٹھنڈا پہلے بہت سی، لیکن ہن پانی گرم ہونا شروع ہوئی پیا۔ گرم ہوسی، جڑے شکاری لوک اے کنڈی نال مچھی لبنے آلے، تے انہاں کی اتھوں اس ڈیم چوں، دریائے جہلم چوں وی مچھی جڑا ہے تے کنڈی نال او لبھی سکسن۔ دریائے جہلم نا کنارہ جناب۔ او پار جڑا ہے جناب، اے ہے نلا بلیترا، ٹھیک ہے۔ اس اپر اگر تساں چلے جاؤ، او جو کچھ گھر دسنے، او اے بٹھار آلیاں نے گھر ہے، ٹھیک ہے۔ اس تو بعد اے پار اگر تساں تکنے ہو پے، اس کی آخنے ککڑائی، اس نے نال ہی اگے آئی جاؤ، تے اس کی اگے نونٹلا آئی جانا۔ اس سائیڈ ککڑائی تو پچھلے پاسے نونٹلا جڑا ہے تے آئی جانا، تے نونٹلا او پارا نونٹلا ہے اس سائیڈ، اس سائیڈ جڑا پار ہے اس کی رارا نونٹلا آخنے۔ تے اس نونٹلے نے رہن آلے جناب طارق صاحب ہے، اس تو بعد شیر محمد صاحب ہے، ٹھیک ہے۔ تے باقی اس حوالے نال تساں او اگے اگر تکنے ہو جڑے ادھر گھر ہے، اس کی بگام آخنے، ٹھیک ہے۔ تے اے اوپر جڑے ساڑے چھترو آلیاں نے گھر ہے، اے اپر چھترو ہے سارا۔ باقی کچھ کشتیاں اپر انتظار کرنیاں پیاں کہ پانی اپر اچھے تے پھر انہاں پانیاں سٹیا جاسی۔ تے کافی ساریاں تساں تکی سکنے او، دو ترے ادھر ہی ہن۔ اک کشتی او آ، دو اتھے ہی ہن، تے اک دو اگے او ہوئی ہن، ٹھیک ہے، کیونکہ پانی حالے تک کون ہے، اس وجہ تو انہاں کی حالے ہی رکھیا گیا۔ تھوڑا پانی جدوں ہور اپر آیا تے فیر انہاں کی پانیاں چ رکھسن۔ ناظرین، تے جس طریقے تساں تکنے ہو پئے کہ اساں تساں کی دریائے جہلم نے حوالے نال رپورٹ کیتی، ٹھیک ہے، کہ کتنا پانی چڑھنا پیا یا پانی کتنا چڑھی گیا۔ تے اس طریقے نیاں ویڈیو تکنے واسطے تساں ساڑے چینل کی سبسکرائب کرو، لائک اور شیئر لازمی کرو۔ تے اساں تساں نال اگے ایہہ جیاں نویاں ویڈیو کی تے حاضر ہویا کرساں، کیونکہ اساں نا تساں نال معاہدہ وی ہے کہ اساں انشاءاللہ تساں کی ہر ہفتے چ ڈیم نی ویڈیو جیڑی ہے دریائے جہلم یا دریائے منگلا ڈیم نی اساں تساں کی جیڑی ہے او نیوز دسیا کرساں۔ تے فیر اس حوالے نال تساں ساڑا چینل سبسکرائب کری اوڑو۔ تے اساں انشاءاللہ ملساں اک نئی ویڈیو نال۔ ہن اپنے میزبان نعمان شوکت کی دیو اجازت۔ اللہ حافظ۔